وش اتکے یاسر ولاگ یوٹیوب چینل ءَ۔ جی چاروکاں، مرچی نوکیں روچے، نوکیں ولاگ، موسم ڈنا وشیں، جوانیں، اور بیا ہمراہ داری کنے۔ پرچہ مرچی سکے سکے وشیں و شوکیں روچے، او شما گندگا ئے چاریں نیمگاں برزا بچار جمبریں، ساچانیں نودیں، سک وشیں۔ مرچی بھئی گوادر موسم ناچائیں یار، کجا موسم۔ اے بھئی گوادر ءِ شاہی بازار ایں۔ امام جان کوچ ایں۔ بھئی، اے گوادر ءِ لیڈرانی پازل چوک ایں۔ او اے حالتاں ایں، موبائل منی مکپی۔ ادا واجہ مین بازار ایں۔ او ملا ہدایت بہ بی او یا کہ حمل کلمتی بہ بی، ننداں و شوکیں گپ جناں بس، ہما کہ کاراں آیاں نہ کناں۔ بھئی من اے چمپل زرتگاں، اے چمپل 2200 ءَ، 2200 ءَ گوشگا ایں۔ چوشیں بلے مہنگائی یار۔ بھئی منی واجو ءَ گداں زہگے۔ درزی ءَ چہ گد کشتاں و چمپل زرت و باقی گنڈو گد کشتاں نی دیم پہ لوگا۔ کیپ ءِ پدی زر ءِ گڈی چائیں مرچی ما وران۔ پدا دیم پہ کراچی ءَ۔ ہمشی بس ءَ سوار ایں پہ کراچی واسطہ سلامتی۔ او اورماڑہ ندارگا شمارا پیش داراں۔ او اورماڑہ چہ پد گڑا وتی ولاگ آسر کناں۔ اللہ ءِ امان ءَ۔ اے چاول واجہ 200 کلدار چاول ایں۔ بھئی ادا ڈی او ءَ زرتا، ایشاں نوکیں دندا چین کتا کہ کلا نے مردماں صدیگا زور وراں۔